پارے میرے تے ساڑے انکل ہے جناب۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ جناب اج جمعہ مبارک نا دن ہے، سب توں پہلے جناب ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اور باقی جناب اج نے دن تساں کی دساں جیڑی گندم نی راہی ہے، او کم شروع ہے الحمدللہ۔ اور باقی جیڑیاں باڑیاں ہیاں، او تقریباً تیار ہوئی گئیاں اور باقی راہی وی ہونی پئی۔ اس نے حوالے نال جناب اج میریاں نی صورت حال تساں کی دساں، کھیتاں نی، اور باقی جناب جیڑی راہی ہونی ہے پئی اس نے حوالے نال وی اگر کوئی موقع ملیا تو او وی تساں کی نال دساں ویڈیو۔ اور باقی جناب تساں کی انشاءاللہ اج نا جیڑا سارا ولاگ ہوسی او ہوسی اے کھیتاں نے حوالے نال۔ تساں کی کھیت تیار ہوئی گئے جیڑے، جس وچ راہی ہوسی ہے اور باقی راہی ہونی ہے پئی، اس نے حوالے نال سارا ولاگ تساں بنائی دساں۔ جناب اس نال تساں کی موسمی صورت حال وی دساں۔ پہلے جناب موسمی صورت حال تکو تے آسمان بالکل تساں کی صاف نظر اچھنا ہوسی نیلا، باقی جناب سورج وی چمکنا پیا۔ اور باقی جناب انہاں ساریاں میریاں نی صورت حال تساں دساں، تقریباً ادھر جیڑے میرے انہاں وچ جلساں اور جناب دوسرا جیڑا انکر میرا آ، اس طرف وی جلساں، او ساری انشاءاللہ صورت حال تساں کی دساں۔ ساریاں گھراں توں باہر جیڑا میرا آ، اے چیک کرو، اگر تساں کی میں اپنے گھر توں ویو کرانا آ، تے اے جناب سارا میرا تقریباً تیار ہوئی گیا۔ تے اس نے وچ کچھ جگہ پر راہی ہوئی گئی اور کچھ راہی رہنی ہے پئی۔ تے باقی جناب اس میرے توں بعد پھر اساں جلساں دوسرے میرے، پارے میرے، انکر میرا جیڑا ہے، اس نے حوالے نال وی ویو کراساں۔ اس ٹائم جناب ہن اساں موجود ہاں میرے وچ۔ اے میرا جناب عیدگاہ توں اوپر۔ اے دا جناب پار اگر تساں تکو تے اے جناب ڈیرہ آ چوہدری فاروق صاحب، جیڑے صاحبزادے جناب رئیس صاحب چھترو، چوہدری ریاض صاحب، اے جناب انہاں نا ڈیرہ آ۔ تے انہاں نے ڈیرے کول اتھے جناب اساں باہر ہن موجود ہاں۔ تے اتھے نا جناب میرے نی صورت حال جیڑی ہے کھیتاں نی، او تساں کی دسنے آں پے۔ باقی کچھ راہی ہوئی گئی اور کچھ جگہ اچ راہی ہونی ہے پئی۔ اے تک جناب اساں موجود ہاں جی پارے میرے تے ساڑے انکل ہے جناب، اے اتھے راہی کرنے پے، عبدالقیوم صاحب۔ تے اساں دسیا سی کہ جناب پارے میرے وی جلساں اور جناب تساں کی راہی نے حوالے نال جیڑی اپڈیٹ ہوسی او دساں۔ تے اے جناب ساڑے انکل ہے صدر قیوم صاحب جناب، اے اتھے راہی کرنے پے۔ اس جگہ جتھے میں موجود ہاں، اے رستہ جناب چھترو توں اچھنا، اور اگر اے رستہ تکسو جناب میرا انکر اس گاؤں نی طرف جانا، اور اگر اس طرف تکسو جناب بولی انکر، اور اس راستے پر تساں خادم آباد اور مزید اگے جائی سکنے ہو۔ اس جگہ پر موجود ہاں۔ باقی اتھے وی جناب اگر تساں میرے نی صورت حال تکو تے تقریباً میرا تقریباً راہی واسطے تیار ہے۔ کئیاں باڑیاں وچ راہی ہوئی گئی ہے اور باقی زیادہ تر حالے راہی نہیں ہوئی۔ باقی تقریباً جیڑیاں باڑیاں ہیاں او تیار ہے ہیاں، لیکن ہن جلدی انہاں وچ راہی نا کم جاری ہے اور جلدی اتھے وی راہی ہوئی جاسی۔ اے جناب اساں میرے وچ موجود ہاں۔ انکر بولی۔ ہن جناب اساں جلساں اگے ٹہنی آلے میرے اوپر، جدھر ٹہنی ہے اس سائیڈ اپر۔ اور اج جناب میرے نی صورت حال توں، کھیتاں نی صورت حال توں تساں کی آگاہ کرنے آں پے۔ میں موجود ہاں انکر بولی نے قریب، ٹہنی آلے میرے آلے پاسے ہاں۔ تے اے جیڑیاں باڑیاں جناب تساں کی نظر اچھنیاں پیاں، انہاں چ راہی ہوئی گئی۔ اے باڑی جناب اس نے چ راہی نا کم او کمپلیٹ ہوئی گیا۔ باقی اس نے نال جیڑیاں ارد گرد باڑیاں ہیاں، اتھے وی اگر اساں تکاں تے اے وی تقریباً اتھے وی ساری راہی ہوئی گئی۔ اے باڑی وی جناب اس نے چ وی راہی ہوئی گئی۔ اے جناب اساں ٹہنی آلے میرے آلی سائیڈ اپر ہاں اور اتھے الحمدللہ تقریباً راہی نا کم جیڑا او سارا کمپلیٹ ہوئی گیا۔ باقی ہن جلنے آں جناب ٹہنی آلی سائیڈ اپر تے اتھے نی صورت حال تکنے آں۔ ہن میں موجود ہاں جی انکر دربار نے پار سامنے ٹہنی آلے میرے۔ باقی جناب اس میرے توں تساں کی منگلا ڈیم نی صورت حال وی دساں اور نال ہی جناب اتھے نے کھیتاں نی صورت حال وی تساں کی دساں، باقی راہی وغیرہ ہوئی ہے یا نہیں ہوئی، اس نے حوالے نال وی اپڈیٹ کرساں۔ اے جناب اساں ٹہنی آلے میرے وی موجود ہاں، بالکل جناب ٹہنی نے اوپر ہاں میں اس ٹائم۔ اور جناب ٹہنی نے اوپر جیڑیاں باڑیاں ہیاں میرا آ، ایہہ تقریباً سارا میریا جیہڑا تساں نظر اچھنا نا پیا، اس نے چ الحمدللہ جی راہی ہوئی گئی۔ تے باقی جناب تساں کی دسنے آں اسے نال منگلا ڈیم نی صورت حال وی۔ اے جناب تساں میرے نی صورت حال تکنی ہو پے، سارا میرا الحمدللہ اس نے راہی ہوئی گئی۔ اور اس تو بعد جناب ہن تساں کی دسنے آں منگلا ڈیم نی صورت حال۔ اور منگلا ڈیم وچ جناب اے تکو نا دربار، اور دربار نے پار سامنے اساں اتھے موجود ہاں۔ اور باقی جناب اے ٹہنی نے اوپر میں کھلتا ویاں اور تساں کی منگلا ڈیم نی صورت حال وی دسنا آں پیا۔ تے پانی کافی زیادہ نیچا چلا گیا۔ باقی سورج وی اپنے آب و تاب وچ ہے، کافی زیادہ تپش ہے اس جگہ پر۔ تے جناب اساں ٹہنی آلے میرے وچ موجود ساں اور تساں کی جناب حالیہ صورت حال کھیتاں نی اے دسنے ساں پے، اور اسے نال ہی جناب تساں کی منگلا ڈیم نی جیہڑی صورت حال ہے اس توں وی جناب تساں کی آگاہ کرنے ساں پے۔ اے ٹہنی کافی زیادہ جناب اگے آئی گئی۔ اساں جدوں اچھنے آں اس نے چ اضافہ ہی ہونا یا کچھ نہ کچھ اس نے جگہ جیہڑی ہے او ٹہنی ٹٹھی وی ہونی۔ تے باقی جناب اے تساں کی صورت حال دسی ہے میرے نی اور نال ہی جناب منگلا ڈیم نی۔ امید کرساں پسند آئی ہوسی تساں۔ ماشاءاللہ، انکر گاؤں، انکر بولی۔ روڈ نے ارد گرد جیہڑیاں باڑیاں ہی ہن، کھیت ہے، انہاں نے جناب نال ہی صورت حال تکو موٹر سائیکل اپروں۔ اے جناب میرے نی صورت حال تو تساں کی آگاہ کرنے ساں پے۔ حالیہ صورت حال اور جناب گندم نے بیج نی راہی جیہڑی ہے او وی تقریباً ہونی ہے پئی، کچھ ہوئی گئی ہے اور کچھ رہنی ہے پئی۔ امید کرساں اج نی ساڑی اے چھوٹی جی کاوش تساں کی پسند اچھنی ہوسی ہے۔ اے راہی ہوئی گئی۔ باقی اے تقریباً ہالے باڑیاں رہنیاں پیاں، انہاں چ راہی نہیں ہوئی۔ جیہڑا ٹہنی آلا میرا سی، او تقریباً اتھے ساری راہی ہوئی گئی۔ اور باقی جیہڑا اے روڈ نال تساں تکنے ہو پے، اتھے تقریباً کافی زیادہ ہالے باڑیاں رہنیاں پیاں جنہاں وچ راہی کونی ہوئی۔ اس ٹائم جناب میں موجود ہاں موری آلا میرا جیہڑا آ اس نے وچ۔ تے اس نے ارد گرد وی جیہڑیاں باڑیاں تساں نظر اچھنیاں پیاں، کھیت نظر اچھنے پے، انہاں تقریباً راہی جناب اس ساری جگہ وچ ہوئی گئی۔ اے جیہڑیاں باڑیاں تساں کی نظر اچھنیاں پیاں، اے ساری جناب انہاں وچ راہی ہوئی گئی۔ اور بالکل جناب اے میرا تقریباً ساڑے محلہ لوہاراں نے ایک سائیڈ پر ہے۔ باقی اے تک جناب اے بچے کرکٹ کھیلنے پے۔ ٹھیک ہو؟ اے جناب، اے جیہڑا بن ہے نا، اے جگہ آ جناب، سارا بچپن جیہڑا سارا ہے نا، جتھے تساں تکنے ہو پے بچے کھیلنے پے، تقریباً اے سارا بچپن تقریباً اس جگہ پر گزریا جی سارا۔ انہاں باڑیاں وچ اور اس بنے وچ اساں جدوں انہاں اتنے ہونے ساں نکے، تقریباً ساڑا تقریباً سارا بچپن جیہڑا آ، او انہاں آڑیاں اپر تے انہاں باڑیاں وچ تقریباً گزریا۔ اج نا جیہڑا ساڑا ولاگ سی، او کھیتاں نے حوالے نال سی، اور جناب جیہڑی کھیتاں نی حالیہ صورت حال ہے، اور باقی جناب گندم نی راہی نے حوالے نال سی کہ کتنی اک راہی ہوئی گئی ہے اور کتنی اک رہنی، اس نے حوالے نال سی۔ تقریباً کچھ راہی ہوئی گئی اور کچھ راہی جناب حالے رہنی ہے پئی۔ تے باقی جناب میں امید کرساں کہ اج نا ساڑا اے ولاگ، ساڑی ویڈیو تساں کی پسند آئی ہوسی ہے۔ اگر پسند آئی ہے تے ساڑا چینل سبسکرائب کری اوڑو، ویڈیو کی شیئر ضرور کری اوڑیا۔ تے باقی انشاءاللہ تساں نال ایک نئے ولاگ نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔